ناظرين ٺل کان رپورٽ شامل ڪنداسين فيض سومرو جي جمعيت العلماء اسلام سنڌ جي جنرل سيڪريٽري مولانا راشد محمود سومرو پاران مختلف قومپرستن ۽ سماجي پارٽين جي اڳواڻن ۽ سياستدانن جي ڊفينس ڪراچي ۾ گڏجاڻي ڪوٺائي وئي. جنهن ۾ اڳوڻو سنڌ جو وڏو وزير سيد غوث علي شاهه، اڳوڻو سنڌ جو وڏو وزير لياقت علي خان جتوئي، چيف سردار محمد بخش خان مهر، جي ڊي اي اڳواڻ سردار علي گوهر خان مهر، عرفان الله مروت، سردار زاده علي نواز خان مهر، مير راجا خان مهر، سردار محمد ابراهيم خان جتوئي، سردار امير بخش خان ڀٽو، مير غلام مرزا خان جتوئي، آغا تيمور خان پٺاڻ، صفدر خان عباسي، ميڊم ناهيد خان، محمد خان جوڻيجو، اياز لطيف پليجو، ڊاڪٽر عبدالقيوم سومرو، کيلداس ڪوهستاني، سردار تيغو خان تيغاڻي، معظم علي عباسي، محمد حسين مهنتي، بشير احمد سومرو، ڪامريڊ صنعان خان قريشي، ڪامريڊ رياض چانڊيو، سراج احمد شاهه امروٽي ۽ ٻين معززين شرڪت ڪئي. جنهن ۾ موجوده سياسي صورتحال تي تفصيلي ڳالهه ٻولهه ڪئي وئي ۽ آئنده لائحه عمل جوڙڻ تي اتفاق ڪيو ويو.